جیکب آباد ءَ یک جنلکے نہر ءَ کپتگ ءُ بیران بیتگ، چشکہ بیران بوتگیں جنلک ءِ پجار 5 سالیں علیزہ ءِ نام ءَ چہ بیتگ۔ ویل اے ڈی کالونی ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد دمگی مردم ءُ پولیس ءَ چک نہر ءَ چہ کشتگ ءُ ہسپتال ءَ سر کتگ۔ جیکب آباد ءَ یک جنلکے نہر ءَ کپتگ ءُ بیران بیتگ، چشکہ بیران بوتگیں جنلک ءِ پجار 5 سالیں علیزہ ءِ نام ءَ چہ بیتگ۔ ویل اے ڈی کالونی ءَ پیش اتکگ۔ ویل ءَ پد دمگی مردم ءُ پولیس ءَ چک نہر ءَ چہ کشتگ ءُ ہسپتال ءَ سر کتگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی بالکل بانک، اے کسیں جیکب آباد ءِ سول لائن تھانہ حدود ءِ راجوان کسیں یک معصومیں چکے 5 سالے کسیں علیزہ نامی ہما کسیں ہما راجوا تا کپت ءُ ہما کسیں جاں بحق بیت ءُ شت۔ آئی وارثاں جدیں ما جست معلوم کریں تو ہمائی ہمے گوشگ ءَ مئے کسیں چک تقریباً کافی ٹائم ءَ کسیں گار ءَ کئی کلاک گوست ءُ شتگ ءَ ما فورس ءَ، لیکن نی کسیں ہمائی کسیں لاش ہمے راجوا کسیں کنالہ ءِ دست آتکا۔ اہل محلہ ءِ گوشگ ءَ ہمے راج ہمائی دیوار کسیں نبیگ وجائی مئے معصومیں گلائیں ڈولیں چک کسیں آئے ہما کسیں ہما دا بیران بیگا، لیکن کسیں انتظامیہ ہوا کنو تو ہمائی کسیں خاطر خواہ جوائیں کسیں ہما تا نظیرگا ہما بچائے کسیں ہما دیوارا جنت تاکہ کسیں مئے چک نہ کفا، اہل محلہ ءِ۔ جی بانک۔ باز باز منتوار بشیر۔